حاصل کرو۔ ساݙے بخت جاڳدے پئن بھئی، پچھلے پہرے پڑھے نے دا۔ آ ڳیا، لکھو داخلہ۔ ہکڑا کلہا آیا ودے، پیو کائنوی؟ جے تے بابا نہ لکھاواں، او توڑی لکھ پڑھ نہیں ہوئے کرے۔ اچھا، مونجھا نہ تھی، جے تیݙا بابا کائنی، میں تے کھڑا۔ استاد ہی پیو ماء ہوندے۔ جی ہاں۔ استاد ہی پیو ماء ہے سائیں۔ بھائی میں لائنے ٻہہ ونڄ، وݙے چھوہر دے اڳوں چت رکھ کے۔ استاد اسے جتھے آکھسو تھائیں ٻہہ ویساں۔ جی ہاں۔ بے ادبی کوئی نہیں کرنی۔ کیوں جو توں ہے پہلی آلا، تیکوں ݙیوݨا پوسی تھولا تھولا۔ نواں نواں آیا نا۔ جی ہاں۔ کل ہک قطرہ چوکھا ݙتم، تیݙے اکھیں چوں پاݨی نہ آوے۔ اکھیں چوں پاݨی نہ آوے، اتنا میرا قد کائنی جتنی میرے اڳوں کتاب تے رکھی۔ نکلا ہوں ذہن ہی کائنی۔ نواں جو آیا۔ کل ݙو لفظ پکائے میں، ماں کے پڑھ، توئے زوئے، توئے زوئے، گھر تک لئی ڳئے، اوئے ہوئے۔ او نواں نواں آیا دا۔ او توئے توئے بھل ڳئی، ول پچھے کرݨ لڳ ڳیا استاد کوں ݙیکھ کے، توئے، توئے۔ او اجھک توں دماغ پھٹی۔ میکوں پتہ لڳ ڳیا، نکا کیتا سٹ پیندا ودے، جا اٹھدا ݙٹھے دی پہلے لا ݙتے، اوئے ہوئے۔ تفریق جس ویلے ہو ونڄے، اس ویلے ایویں کریندے۔ ہݨ 2 مہینے تھی ڳئے، ݙس کے تک آندئی۔ او تساں لیٹ کیتی کھڑے نا، تاں میں تاں یہ یکا ٹپائی ٻیٹھا۔ میں تاں پورا پکائی ٻیٹھا۔ میکوں پتہ لڳ ڳیا، میں کہیا جیڑھا خوش تھیا ودے، یہ یکا آندے سی۔ یا، ہݨ ہولے ہولے عقل چل پئی۔ ہاں، وݙا عقل چل ڳئے۔ اڳوں آندا نہیں سی، پچھوں اٹکدے سی۔ تھوڑا تھوڑا اٹکدی سہی۔ ہاں، ہاں۔ جس ویلے ہوشیاری لاتا ݙٹھا والے میں سبق رتا لال ہو۔ اتنا ہوشیار ہی نہ ہووے جو تساں سکول چھٹیاں کر گھر کھڑ تھیوو۔ نہیں، نہیں، پڑھنے سائیں، تعلیم حاصل کرنی ہے۔ تے وݙے چھوہریں نال کھیݙݨ نہ ڳیا کر۔ کل تیݙی تختی پاڑ گھتی نے، گھر ونڄ آکھی استاد پاڑی ہے۔ چھوہر آپت دے شیطان کیا کریں؟ ہاں، ہاں۔ ملدی تاں گورنمنٹ دی طرف ہے، استاد جی ہک بھائی نویں لائے ݙیو۔ اوئے نکا مونجھا نہ تھی، ہک تیݙی نہیں پاڑی کھڑی، سارے چھوہریں دی پاڑی کھڑی۔ تے کنٹرول کرو نا۔ کیا کنٹرول کروں؟ ہیوے پہلی جیڑھا جیڑھا پڑھیں تے او کن کوشش چا۔ ہیوے پہلی آلے، ایندا ݙیکھو بستہ ݙاہویں آلے جیڑھا چاہیے۔ ڈھیر کتاباں جو نکلیاں ودن میرے کول تاں بستہ چودا نہیں، میں تاں سکول توڑی ڈھیل کے ڳیا۔ ہائے وے، اتنا چلاک تھی ڳئے کہ تئیں ٹیوشن رکھی پئے۔ جی ہاں۔ اتنا۔ بس نہیں ہے، تہاݙے کول پڑھدا ݙیلا، اسے کول پچھے استاد نہیں کول۔ اچھا، سدھی ݙس، جیویں استانی کوں سوکھا آندے، اونویں تیکوں آندے؟ استانی دا عقل تیز ہے۔ جی ہاں۔ جیویں اوکوں آندے، میں لا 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 ساہ کڈھینا۔ چنڳا ہے، چنڳا ہے۔ ہݨ میں تیکوں تھولا پڑھینا، سارے کوں چھٹی مل ویندی ہے، تیݙے اتے گھنٹہ بعد وچ لینا۔ تیری مہربانی ہے سائیں۔ جی۔ میں سارے چھوہراں نالوں کم ہی نہ زیادہ کرینا۔ او میکوں تاں سارے گھر سبزی میں آ ݙیواں، چاہ پتی میں آ ݙیواں۔ تے میکوں پیارے ایویں جیویں پہلی آلے پیارے لڳدن، ایویں تساں ݙوجھی آلے میکوں پیارے لڳدے نے۔ ایمان نال جیڑھا توں پیار کریندا کھڑے، میرا روح نہیں آہدا اپݨے گھر ونڄݨ دا۔ میں آہدا جیڑھا تساں اڄ کل میݙیاں صفتیں تے چپ ڳئے وے، میݙا تبادلہ کرویندے وے۔ نہیں تبادلہ ہوندا، بس اے تہاݙے تے راضی ہے، توں ٻال پڑھا کے ݙیندا کر۔ او تاں کل میں وسیب وچوں ڳالھیں سݨے۔ آکھے نا استاد قابل چھوہر ہی چھوٹا جیہاں، اے جیݙا پاس کیویں کرے؟ میں تاں تہاݙے نال توں راتی نہیں سمدا۔ جی۔ سبق رتا لال کر کے سمدا بھئی سویرے استاد توں کٹیندا نہ۔ سݨا ہݨ، دال تک پکائی کھڑے؟ جی ہا، جی ہا۔ اڳوں ذال آئی۔ اڳے میکوں آپ کوں پتہ لڳ ڳیا، میں کہ سویرے اتوار ہے، ذرا استاد میرے سینے، میں جیڑھا ذال لیندا پیا، سویرے چھٹی کروں۔ اوئے کملا، سوار والی ݙیہاڑ والے امتحان۔ اچھا۔ میں سݨساں سویر نال سبق۔ سݨا ہݨ آ ڳئے۔ اڳے میکوں پتہ لڳ ڳیا، میں ہیڑ سکول دے تاک رتے تھیندے پئے نا، امتحان دے ݙیہاڑے آئے۔ یا امتحان آ ڳئے، ہݨ سدھی ݙس، ہݨ سبق سݨا، ذال آندی آئی۔ جی ہاں۔ آندی ہے سائیں، میں تاں پکائی کھڑا۔ جے آندی تے جیڑھے دی تساں ݙے کے ڳئے وے، میں ساہ نہیں کڈھا، ساہ، ساہ۔ او پرے کتاب دا سبق ہے، مطلب۔ کتاب دا، کتاب۔ ہاں، ہاں۔ کتاب دا۔ جی ہاں، جے آندی تے ول اپݨے نمبر ہی ݙیکھیں۔ اللہ کامیاب کرے سی، میں تاں بڑی ہمت لائی کھڑا۔ انشاءاللہ، انشاءاللہ۔ ہݨ میں ٹھاپ لائی رہسے تے ݙوجھی تے چڑھیسے۔ او اچھا ٹھیک ہے، میکوں پہلی تے جھلے۔ میں تاں پہلی آکھے میں وانجھ نہیں کریندا، میݙے واسطے برابر ہی وے، جیویں پہلی والے پیارے لڳدے نی، میں تساں ݙوجھی والے پیارے۔ جیکا پیار ہی نہ کر، کوئی سانوں اڳاں ہی ٹور۔ ہاں۔ ہاں۔ اڳاں ٹرے نا تے پیو تیرے درخواست ݙتی آئی، استاد دا تبادلہ کرایا، اسبال ہی کڈھا ڳیا۔ اوئے وݙے بندے جیڑھے نا، او تبادلہ کرویندے۔ جی ہاں، جی ہاں۔ کیا سݨائے؟ غریب بندہ جیڑھا نا، اے کم کر سڳدا۔ ݙیکھ ہݨ اڳے والے استادیں کولوں میں چنڳا نہیں۔ ساریاں کوں پاس کیتی کھڑا، پچھلا استاد ساݙی تہاݙی وستی پوری کوں فیل کر ڳیا۔ فیل کر ڳئے تے ول ہوئے تے تبادلہ ڳئے، اوندی جا تے مہاجر آ لڳا۔ رکھے ہوسے موضوع۔